ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيە سۆزلەشتىن بۇرۇن ھازىرقى ۋەزىيەت ياكى بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەرگە مۇناسىۋەتلىك ۋەزىيەت. 20-كۈنى، 10-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى روسىيە بىلەن ئەينى ۋاقىتتا تۈزۈشكەن راكېتا قوراللىرىنى چەكلەش ياكى راكېتا قوراللىرى شەرتنامىسىدىن چېكىنىپ چىقتى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز بۇنىڭ جۇڭگوغا كۆرسىتىدىغان تەسىرى نېمە؟ جۇڭگو دېگەن دۆلەت بۇ راكېتا سىستېمىسىنى ياكى راكېتا قوراللىرىنى چەكلەش سۆھبىتىگە قاتناشقان ئەمەس، يا بۇ كېلىشىمنى ئىمزالىغان ئەمەس. لېكىن بۇنىڭ جۇڭگوغا كۆرسىتىدىغان تەسىرى نېمە؟ شۇ توغرىدا ۋەتەنداشلارغا بۈگۈن لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق، بىرىنچى ماۋزۇ. پىرېزىدېنت ترامپ ئوتتۇرا مۇساپىلىق راكېتا قوراللىرى ئەھدىنامىسىدىن چېكىنىپ چىقىدۇ. ھەمدە جۇڭگو روسىيە دۆلەتلىرىگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، جون بولتون موسكۋاغا بېرىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشىدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بولتون ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى موسكۋاغا زىيارەتكە بېرىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. بەلكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا پىرېزىدېنت ترامپنىڭ ئامېرىكىنىڭ 1987-يىلى سابىق سوۋېتلار ھۆكۈمىتى بىلەن ئىمزالىغان ئوتتۇرا مۇساپىلىق يادرو كۈچى شەرتنامىسىدىن چېكىنىپ چىقىشنى، يەنى راكېتا قوراللىرى شەرتنامىسىدىن چېكىنىپ چىقىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى چۈشەندۈردى. بۇ تارىختا ئوتتۇرا مۇساپىلىق يادرو قوراللىرى كېلىشىمى دەپ ئاتىلاتتى. ئوتتۇرا مۇساپىلىق راكېتا قوراللىرى كېلىشىمى دەپ ئاتىلاتتى. پىرېزىدېنت ترامپ روسىيە بۇ شەرتنامىگە ئەمەل قىلمىدى دەپ ئەيىبلىدى. ئەمما روسىيە بولسا بۇ ئەيىبلەشنى ئىنكار قىلدى ھەمدە ئامېرىكىنىڭ ياۋروپاغا ئورۇنلاشتۇرغان راكېتادىن مۇداپىئە كۈرەش سىستېمىسى بۇ ئەمەلىيەتتە شەرتنامىگە خىلاپلىق قىلغانلىقتۇر دەپ كۆرسەتتى. روسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف مۇنداق كۆرسەتتى: روسىيە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بولتوننىڭ چۈشەندۈرۈشىنى ئاڭلايدۇ. ئۇنىڭدىن كېيىن باھالاپ پىكىر قىلىدۇ. سېرگېي راۋلوف، روسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف مۇنداق كۆرسەتتى: بىز بىر قانچە قېتىم بايانات قىلىپ ئۆتتۇق. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەڭ ئاخىرى تېخى يېقىندىلا سوچىدا مۇھاكىمە مۇنبىرىدە نۇتۇق سۆزلىگەندە بۇ نۇقتىنى قايتا شەرھلىدى. يەنى ھەرقانداق ھەرىكەت قايتا ئىنكاس قايتۇرىدىغان تەرەپكە تەرەققىي قىلىپ ماڭىدۇ، دېدى. پەقەت كۈچ سېلىشتۇرمىسى باراۋەر بولغاندىلا مۇۋازىنەتنى ساقلاپ قالغىلى بولىدۇ. ھەرقانداق ئەھۋال ئاستىدا بىز كۈچ باراۋەرلىكىنى ساقلاپ قالىمىز. بىز پۈتۈن يەر شارىنىڭ مۇقىملىقىغا مەسئۇل بولىمىز. ئامېرىكىنىڭ شۇنداق مەسئۇلىيەتتىن ۋاز كەچمەسلىكىنى ھەم ئۈمىد قىلىمىز. جون بولتون ھەپتىنىڭ بىرىنچى كۈنى روسىيە بىخەتەرلىك كومىتېتىنىڭ كاتىپى نىكولاي پاتلىشوف بىلەن كۆرۈشكەندە مۇنداق كۆرسەتتى: سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە ئىمزالىغان قوش تەرەپلىك شەرتنامىلارنى بۈگۈن قايتا ئىشلەتمەيمىز. چۈنكى بۈگۈن دۇنيانىڭ بىخەتەرلىك مۇھىتىدا باشقا دۆلەتلەرمۇ راكېتا قوراللىرى ياساۋاتىدۇ. جۇڭگو ئوتتۇرا مۇساپىلىق راكېتا قوراللىرى شەرتنامىسىنى ئىمزالىغان دۆلەت ئەمەس. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو دەل ھازىر ھېچنېمىدىن تەپ تارتماي، راكېتا قوراللىرىنى ياساۋاتىدۇ، ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. ئامېرىكا بولسا شەرتنامىنىڭ چەكلىمىسىگە ئۇچراپ، ئۈنۈملۈك جاۋاب قايتۇرالمايۋاتىدۇ. دېمەك، بۇ يەردە بۇ شەرتنامىسىنىڭ چەكلىمىسىگە ئۇچرىغانمۇ ئامېرىكا، چەكلىمىسىگە ئۇچرىغان ھەم سابىق سوۋېتلار، بۈگۈنكى روسىيە فېدېراتسىيىسى. بىراق شەرتنامىنى بۇ ئىككى دۆلەت ئىمزالىدى. بۇ ئىمزالىغان ئىككى دۆلەتنىڭ سىرتىدا جۇڭگو ھەدەپ راكېتا قوراللىرىنى راۋاجلاندۇردى، تەرەققىي قىلدى دەيدۇ. دېمەك، بۈگۈن پىرېزىدېنت ترامپنىڭ راكېتا قوراللىرى شەرتنامىسىدىن چېكىنىپ چىققانلىقىنىڭ سەۋەبىنى ياخشى چۈشىنىسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئاقسارايدا ئوتتۇرا مۇساپىلىق راكېتا قوراللىرى شەرتنامىسى توغرىسىدا مۇخبىرلارنىڭ سورىغان سوئاللارغا جاۋاب بەرگەندە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو، روسىيە قاتارلىق دۆلەتلەر ئامېرىكا بىلەن ھەربىي قورال-ياراغلارنى چەكلەش توغرىسىدا سۆھبەت ئۆتكۈزۈپ، كۆپچىلىك ئەقىل بىلەن تاللاشنى ئىشقا ئاشۇرمايدىكەن، ئۇنداقتا ئامېرىكا زور مەبلەغ ئاجرىتىپ، يادرو قوراللىرى كۈچىنى ئاشۇرۇشقا خەجلەيدۇ. پىرېزىدېنت ترامپ، يەنە بىر ئوقۇۋېتەي مۇشۇ ئابلاسنى، دىققەت ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 20-كۈنى ئاقسارايدا ئوتتۇرا مۇساپىلىق راكېتا قوراللىرى شەرتنامىسى توغرىسىدا مۇخبىرلارنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بەرگەندە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو، روسىيە قاتارلىق دۆلەتلەر، جۇڭگو بىرىنچىسى جۇمۇ، روسىيە قاتارلىق دۆلەت ئامېرىكا بىلەن ھەربىي قورال-ياراغلارنى چەكلەش توغرىسىدا سۆھبەت ئۆتكۈزۈپ، كۆپچىلىك ئەقىل بىلەن تاللاشنى ئىشقا ئاشۇرمايدىكەن، ئۇنداقتا ئامېرىكا زور مەبلەغ ئاجرىتىپ، يادرو قوراللىرى كۈچىنى ئاشۇرۇشقا خەجلەيدۇ. ئەسكەرتىش: بۇ چېكىنىپ چىقىش روسىيەگە بېرىلگەن ئاگاھلاندۇرۇشتۇر. بۇ چېكىنىپ چىقىش جۇڭگوغا بېرىلگەن ئاگاھلاندۇرۇشتۇر. شۇنداقلا بۇ چېكىنىپ چىقىش ئامېرىكا بىلەن بۇ توغرىدا ئوينىشىدىغان ھەر قانداق بىر دۆلەتكە بېرىلگەن ئاگاھلاندۇرۇشتۇر. جۇڭگو ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئامېرىكىنىڭ ئۆز ئالدىغا بۇ شەرتنامىدىن چېكىنىپ چىقىشى كۆپ تەرەپلەرگە سەلبىي تەسىر كۆرسىتىدۇ، دەپ ئىپادە بىلدۈردى.